السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا اہل ذوق دوستیں دی نذر سئیں۔ فرمیندن کہ میں دل دے نازک گملے وچ ہک پیار دا پودا لایا۔ میں دل دے نازک گملے وچ ہک پیار دا پودا لایا۔ اوکوں سوچ وچار خوراک ݙتم اتے جگر دا خون پلایا۔ او ݙنڈے تھور دا ٻوٹا ہا، جئیں اڄ تئیں پھل نئیں چایا۔ ساری عمراں پورھیے وچ شاکر، ہر خار حصے وچ آیا۔ ساری عمراں پورھیے وچ شاکر، ہر خار حصے وچ آیا۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ نویں بھرا چینل کوں سبسکرائب کر گھنسو۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو، اللہ پاک تہاکوں سارے وسیب پردیس کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔